صدقني ترى الراحة مو بالسيارة الحديثة، ولا الراحة بالجهاز الحديث، ولا الراحة بالفلوس. الراحة أن لا تنتظر أحد ولا تطلب من أحد، ولا توقف دنياك على أحد. الله، قمة الراحة هذه. حياتك كلها متوقفة على الواحد الأحد جل وعلا. إن رزق فله الحمد وله الشكر، وإن ابتلى فالحمد لله على السراء والضراء، وإن توكلت فعليه ما خاب من توكل عليه، وهو الله رب السماوات والأراضين. هي هاي الراحة يا ابني. بلي والله مرات انت تغثني، والله من اشوف سوالفكم انغث. واحد ملوع كبدك، شالع قلبك، شوية ضحك بوجهك الدنيا قامت وما قعدت عندك. وإذا ضحك يعني ضحك، وإن ما ضحك يعني شنو؟ هو شالع قلبك أصلا. أقول والله ساعة المباركة يوم تخلص منه، زين تو ما تباركت حياتك. شنو هذا التمشلي؟